ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. بۈگۈن چىسلاغ 2019-يىل 6-ئاينىڭ 27-كۈنى. بىزنىڭ قىلىدىغان گەپلىرىمىز يۇقىرىقى لېكسىيەلەرنى دەۋر قىلغان ھالدا تەھلىل قىلىمىز، ئانالىز قىلىمىز ۋەتەنداشلار بىلەن بىرلىكتە. ئەۋۋەل گەپنى بۇ يەردىن باشلايلى. گوۋىنگۇينىڭ ماتېرىيال پاش قىلىشى بۈگۈن ئەتىگەندە دەيلى. مىليون كىشىلىك زور نامايىش. شياڭگاڭنىڭ غەزىپى ئاخىرقى چەككە يەتتى. گوۋىنگۇي ھەقىقىي سەۋەبنى چۈشەندۈرىدۇ. شى جىنپىڭ قورقۇشقا باشلىدى. ئاپتورى شى جىنپىڭ ۋە پىرېزىدېنت ترامپ. يۇتۇب، 6-ئاينىڭ 27-كۈنى. چېن شياۋپىڭ. شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ترامپ 20 دۆلەت يىغىنىدىن كېيىن ھەر قايسى ئۆزىنىڭ يولىغا ماڭىدۇ. سودا كېلىشىمى بىر يەردە قېلىپ قالىدۇ. ئەينەك تېلېۋىزىيەسى، 6-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب. گوۋىنگۇي تەرەپ-تەرەپنىڭ قورشاۋىدا قالدى. گوۋىنگۇي تەرەپ-تەرەپنىڭ، گوۋىنگۇينىڭ ماقالىسىمۇ، گوۋىنگۇي ئۆزى ئەمەس. جۇڭگو تەرەپ-تەرەپنىڭ قورشاۋىدا قالدى. كەچۈرۈڭلار. دۇنيا بىرلىشىپ، كۈچ چىقىرىپ، جۇڭگو كومپارتىيەسىنى قورشاۋغا ئالىدۇ. جۇڭگولۇقلار ئەركىن مۇنارى، 6-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. گوۋىنگۇي. بىز يۇقىرىقى سۆزلىرىمىزدە يەنە مەندە سىلەرگە تەكرارلايدىغان بىر نۇقتا نېمە ئىدى؟ سىلەرگە تەھلىل قىلىدىغان يۇقىرىقىسى گوۋىنگۇينىڭ شياڭگاڭدا، دېمەك، بۈگۈن بىر كېچىدە. ھازىر گوۋىنگۇينىڭ دېگىنى بويىچە قارىغاندا، شياڭگاڭدا بىر كېچىدە، 26-كۈنى بىر كېچىدىلا، تۇيۇقسىزلا 1 مىليون كىشىدىن ئارتۇق، ھازىر گوۋىنگۇينىڭ مەلۇماتىچە، شياڭگاڭلىقنىڭ كوچىغا چىققىنىدىن قارىغاندا، بۇ قېتىم شياڭگاڭلىق، يەنى خوڭكوڭ خەلقى جۇڭگو كومپارتىيىسىنى قويۇۋەتمەيدۇ، بىر جۈملە سۆز شۇ. شۇنداق قىل دەپ تۇرىمىز. بۇ يەردە نېمە دېدۇق؟ ياپونىيەنىڭ ۋەزىرى توغرىسىدا. ياپونىيەنىڭ ۋەزىرى نېمە قىلىش كېرەكلىكى، چەنجىن خەۋەرلىرى، چەنجىن گېزىتى ياپونىيەدە نېمە دەپتۇ؟ ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې 20 دۆلەت باشلىقلىرى يىغىنى مەزگىلىدە ئامېرىكا، رۇسىيە، جۇڭگو قاتارلىق چوڭ دۆلەتلەر دۆلەت باشلىقلىرى بىلەن ئايرىم-ئايرىم ھالدا سۆھبەت ئۆتكۈزىدۇ. نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو قارمۇ قارشىلىشىشنىڭ نېگىزلىك سەۋەبى جۇڭگو مەسىلىسىدۇر. شۇڭا ئامېرىكا جۇڭگو قارشىلىشىشنىڭ نېگىزلىك سەۋەبىنىڭ جۇڭگو مەسىلىسى ئىكەنلىكىنى ھەر قايسى ئەللەر خەلقلىرى ياكى دۆلەت باشلىقلىرى چۈشىنىپ ئېلىشى كېرەك. دىققەت قىلدىڭىزمۇ؟ دېمەك، بۇ قېتىم ئوساكادا، ياپونىيەدە ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت باشلىقلىرى يىغىنى جۇڭگونى، يا قوپال تىل ئىشلەتمەيلى، جۇڭگونى ئوتتۇرىغا ئېلىشمۇ دېمەيلى، جۇڭگونى قورشاۋغا ئېلىشمۇ دېمەيلى، گوۋىنگۇيچە. بىز پەقەت ئاددىي تىلىمىز بىلەن ئىپادىلەيلى. بۇ قېتىم جۇڭگو ئۈچۈن ياكى جۇڭگو توغرىسىدا 20 دۆلەت، جۇڭگودىن قالغاندا 19 دۆلەت نېمە دەيدۇ؟ جۇڭگوغا مەيلى ئىقتىساد، مەيلى سودا، مەيلى باشقا جەھەتلەردە، ئەڭ مۇھىمى سىز بىلەن بىزگە كېرىكى كىشىلىك ھوقۇق. بۇ يەردە ئۇيغۇرىستان مەسىلىسى، ئۇيغۇرلار مەسىلىسى، خوڭكوڭ، شياڭگاڭ مەسىلىسى توغرىسىدا، تىبەتلەر توغرىسىدا زادى خەلقئارا جەمئىيەت قانداق بېسىم ئىشلىتىدۇلا ئەمەس، قانداق پىكىرنى قويىدۇ ۋە قانداق تەلەپلەرنى جۇڭگونىڭ ئالدىغا قويىدۇ. بۇ نۇقتىدىن ئېيتقاندا، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغانلىقى راست. ھازىر مەن يەردە گوۋىنگۇي نېمە دېدى؟ پۈتۈن دۇنيا ھازىر كۈچ چىقىرىپ، كۈچ بىلەن جۇڭگونى قورشاۋغا ئالىدۇ دېدى. بۇنداق ۋاقىتتا جۇڭگو جاۋاب بېرىدىغان مەسىلىلەر ئىنتايىن كۆپ. يەنى شۇنداقلا ياپونىيەنىڭ چەنجىڭ شىمىن گېزىتى نېمە دېدى؟ بىز ياپونىيەنى كۆرۈۋاتىمىز ياكى ياپونىيەنىڭ بۇ يىغىندىكى پائالىيىتىگە دىققەت قىلىۋاتىمىز. ياپونىيە، مانا بىز ھەم ياپونىيەلىك، چەنجىڭ شىمىن شۇنداق دېمەكچىغۇ، ياپونىيەلىك، سەن ئۆزۈڭنى ئاسىيادا ئەركىنلىك، دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق بويىچە بىردىنبىر دۆلەت. ياپونىيەنىڭ سىياسىتى مۇشۇ ساھەدە بىردىنبىر سىياسەت دېدىڭ. شۇنداق، شۇنىڭغا ئەمەل قىلدىڭ. ھەقىقەتەن ياپونىيە دۆلىتى بىر دۆلەت، ئەركىن دۆلەت. ئەمدىلىكتە ساڭا نۆۋەت كەلدى. بۈگۈن 20 دۆلەت يىغىنىنى چاقىردىڭ. نېمە ئىش قىلىسەن؟ ئاخىرىدا نېمە دەپتۇ ۋەتەنداش؟ بىز ياپونىيە ھۆكۈمىتىنىڭ مۇشۇلارغا مۇناسىۋەتلىك، مەسىلەن، شياڭگاڭ، خوڭكوڭ، كىشىلىك ھوقۇق، ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ، ئۇيغۇر، كىشىلىك ھوقۇق داۋاملىشىۋاتىدۇ دەپسەندە قىلىش، مۇشۇ مەسىلىلەر توغرىسىدا ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ياكى ياپونىيە ھۆكۈمىتى زادى نېمە قىلىشى كېرەك؟ بىز بۇنى كۈتۈپ تۇرۇۋاتىمىز. ئىككىنچىدىن، بىز بۇ قېتىمقى، ئىككىنچى نۇقتىدىن سۆزلىسەك، بىز بۇ قېتىمقى 20 دۆلەت يىغىنىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن ياكى ئامېرىكا دۆلىتى بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ياكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دۆلىتى بىلەن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى تەكرارلىنىۋاتقان، ئېلىپ بېرىلىۋاتقان، ئۈزۈلۈپ قېلىۋاتقان، قاتماللىشىۋاتقان، توختاپ قېلىۋاتقان، يەنە باشلاۋاتقان، يەنە قوشۇلغان ياكى قوشۇلمىغان، مۇشۇنداق ئېلىش جەريان داۋام قىلىپ كېلىۋاتقان سودا كېلىشىمى بۇ قېتىم ياپونىيەدە 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە سۆھبەت ئۆتكۈزگەندە ئىككى دۆلەت قانداق ئۇسۇلدا ھەل قىلىنىشى كېرەك؟ ھازىر قىياسپەرەسلەرگە قارىغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى مۇنىچىن نېمە دېدى؟ سودا مىنىستىرى، مالىيە مىنىستىرى مۇنىچىن، سودا مىنىستىرى، مالىيە مىنىستىرى ئىكەن، مالىيە مىنىستىرى مۇنىچىن نېمە دېدى؟ بىز 90 پىرسەنتنى سۆزلىشىپ بولدۇق دېدى. 90 پىرسەنت ئەتراپىدا كېلىشىمگە كېلىپ بولدۇق دېگىنىمىز 10 پىرسەنتلا قېلىپ قالدى دېگەن. ئەمدى بۇ داۋاملىشامدۇ؟ ياكى 10 پىرسەنت قوشۇلامدۇ؟ بۇ 10 پىرسەنتكە جۇڭگولۇق ماقۇل دېمەمدۇ؟ بۇ نۇقتىغا قارىساق، ھازىرقى كەيپىياتقا قارىساق، بىرىنچى 26-كۈنى پىرېزىدېنت ترامپنىڭ ئېلان قىلغان سۆزلىرى ياكى ئېلان قىلغان نۇتقى دەيلى ياكى سۆھبەت بايانى دەيلى، ئەگەر سەن بىلەن كېلىشىم ئىمزالىيالمىسام، مەن ساڭا ئوخشاشلا ھەسسىلەپ باج قويىمەن. بۇ بىر كەيپىيات. دېمەك، ئەۋۋەل سىگنال. يىغىنغا كېلىۋاتىسىز، جۇڭگولۇق ئەپەندى، ھوشىڭىزنى تېپىۋېلىڭ. ئۇنداق دېمىگەن بولسىمۇ مەن قوشۇپ قوياي، چۈنكى بۇ يەردە ئامېرىكا تەشەببۇسكارلىق ئورنىدا تۇرۇپتۇ. شۇڭا سىز ئەسلىڭىزگە كېلىۋېلىڭ ۋە تەييارلىق بىلەن كېلىڭ ياپونىيەگە، بىز بۇ قېتىم ئىشنى تاماملايمىز. بۇ بىر سىگنال. ئىككىنچىسى، شى جىنپىڭ ياكى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ بۇ قېتىم ئوساكا، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بولغان سۆھبەتتە قاتتىق مەيداننى ئىپادىلەيدىغانلىقى، قاتتىق تۇرىدىغانلىقى ھازىر جۇڭگودىكى جامائەت پىكرى. جامائەت پىكرى ئارقىلىق تەسلىمچى ئۇنداق ھەي، تەسلىمچى مۇنداق ھەي دېگەن گەپلەرنى كۆتۈرۈپ چىقىپ، بۇ بىر ئامېرىكىغا نېمە، بىر رەئىس شى جىنپىڭغا بېسىم ئىشلىتىۋاتىمىز، بىز ئۇنىڭ ئارقا تەرىپىدە تۇرۇۋاتىمىز دەپلا قالماستىن، بەلكى ھازىر ئامېرىكىغا ۋە پۈتۈن دۇنياغا بېرىلىۋاتقان سىگنال، بىز تەسلىم بولمايمىز. ھەرگىز تەسلىم بولىدىغان مىللەت ئەمەس. بىز تولا يۈكۈنۈپ ئولتۇرۇپ ئادەتلىنىپ قالغانمۇ ئەمەس. ئورنىمىزدىن تۇرالايمىز. يۈكۈنۈپ ئادەتلىنىپ قالغان كىشىلەر ئورنىدىن تۇرالمايدۇ. بىز جۇڭگولۇقلار بۇنداق ئەمەس. مەرھەمەت، رەھمەت، جۇڭگولۇق ئەپەندى. سىز ھازىر مېنىڭ قىياس ۋە پەرەز قىلىشىمچە 19 دۆلەتنىڭ قورشاۋىدا قالدىڭىز. ھەممىگە جاۋاب بېرىسىز. ئەڭ مۇھىمى دىققەت قىلىڭ، ۋەتەنداش. بۈگۈن مەن ئەتىگەندە قوپۇپ يەنە بىر خەۋەرگە دىققەت قىلدىم. مەسىلەن، دۇۋى تور بېتى. ئەسلى بۇ خەۋەر 25-كۈنى ئېلان قىلىنغان ئىدى. مەن شۇ ۋاقىتتا سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىگەن ئىدىم. مەسىلەن، بۇنىڭ مەزمۇنى نېمە دېسىڭىز، خۇلاسىلىغاندا، بۇ قېتىم ئېچىلغان مەركىزىي كومىتېت سىياسىي بيۇروسىنىڭ يىغىنى نېمىلەرگە دىققەت قىلىدۇ؟ يەنە باشقىلار دېگەن سۆزنىڭ ئىچىدە شياڭگاڭ مەسىلىسى بار. بۇنى ئاشكارىدىن ئاشكارا مەركىزىي بيۇرو، سىياسىي بيۇرو يىغىنىدا مۇھاكىمە قىلالمايدۇ. پەقەت يەنە باشقىلارنىڭ ئىچىدە مۇھاكىمە قىلىدۇ دېگەن ئىدۇق لېكسىيەدە. بۈگۈن 25 بولسا، يا بۈگۈن چىسلا 27 بولسا، 25تىن ھېسابلىغاندا 3 كۈن. شۇ دۇۋى تور بېتىنىڭ ئادىتى بويىچە ھەر قانداق خەۋەر 24 سائەت ئىچىدە يېڭىلىنىدۇ، ئەپەندىلەر. دېمەك، ھازىر 48 سائەت بولۇپ كەتتىمۇ، 36 سائەت بولۇپ كەتتى دېگەن گەپ. بۇ خەۋەر ئېلىنمىدى، يەنە تۇرىدۇ. مۇشۇنىڭدىن قارىغاندا گەپ نېمە دېسىڭىز، سىياسىي بيۇرودا بۇ قېتىم بىز شياڭگاڭ مەسىلىسى، ئەگەر مۇبادا ئاللا ئورۇنلاشتۇرغان بولسا، ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى ۋە جازا لاگېرى مەسىلىسى، ئۇيغۇرىستاندا ئافغانىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى ۋە جازا لاگېرى، سىياسىي ئىپادە ۋە تەلەپلەر مەسىلىسى، بۇلارنىڭ ھەممىسى يىغىپ ئەكېلىپ، بىز ئوساكادا رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىغا قويۇپ قويىدىغان بولسا، قانداق تاقابىل تۇرىمىز، قانداق پىكىرلىشىمىز، نېمە دەيمىز دېگەن نۇقتىدا سىياسىي بيۇرو يىغىن ئاچقان بولسا، مېنىڭ بۈگۈنكى بۇ مۇھاكىمە خاراكتېرلىك لېكسىيەمدىن چىقىرىدىغان خۇلاسەم شۇكى، بۈگۈن شياڭگاڭ مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا سىياسەت مەسىلىسىگە ئايلاندى. مەن تۈنۈگۈن دېدىم، كىشىلىك ھوقۇق تەرەققىي قىلىپ، مەسىلەن، ئامېرىكىدەك، گېرمانىيەدەك دېموكراتىك دۆلەتلەردە گۇۋاھلىق بېرىش، گۇۋاھلىق ئېلىش، پاش قىلىش، تەنقىدلەش ۋە كىشىلىك ھوقۇقنى تەكىتلەش ۋە دەپسەندە قىلىشلارنى پاش قىلىش، خەلقئارا جەمئىيەت كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ شۇ پائالىيەتلىرى ياكى بۇلارنىڭ ھەممىسىنى قوشۇپ كەلسەك، سان ئۆزگىرىشى دېسەك، سان ئۆزگىرىشى دېسەك، شۇ سان ئۆزگىرىشى ئىچىدە تىلغا ئېلىنىۋاتقان كىشىلىك ھوقۇق، قاراتمىلىققا ئىگە بولغاندا تىبەت ۋە ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىدەك كىشىلىك ھوقۇق ئەمدى بۇ قېتىم سۈپەت ئۆزگىرىشى ھاسىل قىلىپ، سىياسەت ساھەسىگە كىرىپ كېلىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا ئەۋۋەل بىرىنچى بولۇپ، باشلامچى بولۇپ، خوڭكوڭ ۋە شياڭگاڭ، يەنى خىتايچە شياڭگاڭ، ئوتتۇرا ئاسىيادىكى ۋەتەنداشلار بىلەمدۇ بۇ شياڭگاڭ دېگەننى، شۇڭا مەن خوڭكوڭنى قوشۇپ قويۇۋاتىمەن، مېنى كەچۈرۈڭلار. مەسىلىسى ئىككى دۆلەت ياكى غەرب دۇنياسى بىلەن ھازىر خىتاي ھاكىمىيىتى ئوتتۇرىسىدىكى مەسىلىگە ئايلىنىدىغان بولسا، خوش، شياڭگاڭ مەسىلىسى زادى قانداق مەسىلە، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ مەسىلەن، بىز بۇ يەردە مانا ناھايىتى كالتە ئەقلىمىز بىلەن شۇنى سوئال قىلىپ سوراپ باقايلىكى، ئەنگلىيە، سىز نېمىش قوشۇپ بەردىڭىز شياڭگاڭنى جۇڭگوغا؟ نېمە شەرت بىلەن؟ ياكى جۇڭگونىڭ زېمىنى دەپ قوشۇپ بېرىپسىز، نېمە شەرت بىلەن؟ مەسىلەن، ماكاۋنى قوشۇپ بەردىڭىز پورتۇگالىيە، نېمە شەرت بىلەن؟ سىلەر غەرب دۇنياسى بۇلارنى قوشۇپ بەردىڭلار. مەن مۇشۇ يەردە بىر ئېغىز گەپ قىلاي، ۋەتەنداش، قۇلاق سال مېنىڭ سۆزۈمگە. ئەينى چاغدا ۋەتەن ئۇيغۇرىستاننىمۇ،